السلام عليكم l'équipe، مرحبا بكم في فيديو جديد في لعبة جديدة jamais لعبناها من قبل. لعبة يسموها Hytale، لعبة عندها حاليا كاش سمانتين ولا même pas ملي حطوها، وقيلا le 13 جونفي. لعبة جميلة جدا رائعة بمحتوى جديد، محتوى ما كناش نعرفوه، محتوى يعني غريب علينا، بقصة جديدة على ماينكرافت ماشي كيع كيف كيف، ولعبة صراحة راهي غير في النجاحات. واش نقول لكم à part ça l'équipe، هذا ال serveur جديد، هذايا serveur مع الجماعة درناه باش نلعبوا كيف كيف ونكتشفوا العالم هذا الغريب اللي انا حنلعبوه، اللي حنكتشفوه في هذه اللعبة. يا à part ça l'équipe، واش نقول لكم، ما تنساوش ال j'aime، l'abonné، ومشاهدة ممتعة لك. هيا تهلا. صح l'équipe، واش عندنا دوكاتيك؟ اول حاجة هذا كيما قلت لكم هذا serveur مع الاول كرينا serveur، بعدها نحيناه، بعدها كرينا، صار حكايات بزاف. وهذا ال serveur اللي استقروا فيه الجماعة، عنده دوكا يومين هو مفتوح. هما دوكا راهم تقدموا، اللي بنا دار واللي دار اموره. انا مازالني جديد، وهذا غير ما باك اللي بديت معكم اللعبة. صح، بالنسبة للعبة كيما قلت لكم l'équipe، لعبه جديدة ماشي نفس ال système زعما ال crafting. نعطيك exemple، حنا بكري في ال crafting في ماينكرافت كنا زعما نحطوا منا حجره، من حديده ومن حديده من حديده يعطينا paquet ماي. هنا لا لا، هنا تقول شي blueprint يا اخو، نكليكيو عليه برك ونكليكيو craft نلقاو ال item واجد وكلش. دوك على كل حال راني نستنى فيكم في les commentaires تجوني تقولوا لي كاع شبيهه ماينكرافت ودوك هذه ما حش ديها الماينكرافت. اخويا نشوفوها، لعبه تستاهل، لعبه عجبتنا هكايا، نشوفوها اذا تستاهل. نوري لكم الدار واش راني داير فيها، اصحابي واش دايرين في ديورهم. يا اخي عندك مع الاول هذا صاحبنا الضياء الله يبارك، هو باني قدام respawn دارو ما شاء الله. هاوليك نقرعجوا عليه شوية الشامبينيون، فهمت ولا ما نحاش، خليه والو، حط كاع العدات يا اخو، دار مؤقتة فاهم، المعدات تاعو كاع حطهم من لهنا. هذه دار السيد، دار ضياء هذه. وعندك دار تاع زاكي واسمه يا ربي زاكي وصاحبه جليل، parce que انا في ال serveur درنا قوانين من بينهم تقدر تلعب مع صاحبك، تقدروا تلعبوا ديو فقط، ما كاش تريو، ما كاش squad، غير ديو ولا تلعب سولو كيما تحب. دوكا انا مبدئيا راني بادي سولو، وعلى راني بادي سولو ما كاش مع من نلعب، لا غالب هذه هي الدنيا يا اخو. صحابي واحد اخرين اللي هضرت لكم عليهم تاع زاكي، هاوليك دارهم يا اخو، هاو déjà واقيلا اونلاين، هم داخلين في ال serveur، هم داخلين هنا زاكي وجليل. دوك نروحو نشوفو دارهم. مليحة ماشي وقتك. صح الله يبارك، دارهم ما شاء الله ما شاء الله، خادم له جسر لهنا الدنيا هي الله يبارك. هم داخل الدار واقيلا، شو الدار الله يبارك سنتشو. وقال لك هذه خدمها بلا ما يشوف اليوتيوب ولا خدمها هو، لا عرف الله في روحه هو الله يبارك. هذه بلاصة بالك دخلها برك. هنايا عندهم خندقات باش مش حاطين فيها. ياها في ضرب الاخر يا سلام ça va يحلبوش l'équipe هادو ولا كيفاه؟ oui صح زكي الله يبارك، دايرين متهلين في روحتيهم يا اخي. هنا واش عندهم هنا؟ هنا عندهم شنو هذا؟ مطرح، زوج مطارح لهنا. ça va وانت الحمد لله. هنا تاع الصناديق واش عندهم؟ سميتو اعشاب ايه تاعهم خلاص. واش كاين هنا ثاني؟ في هذه غرفة الملك هنا، جمجومة شمعة الله يبارك يا اخو. والفوق واش كاين؟ ايه هنا واش كاين؟ هنا بالكون بي لا خدمينها شابة هذه. المهم l'équipe نخلوهم، هذه هي الدار تاعهم، الدار تاع زاكي والاخر. دوك حنا شنو عندنا مهمة l'équipe؟ عندنا مهمة اول حاجة نجيبو ال copper، ال copper حنا ما عندناش بزاف. شو هذا الصوت؟ ونجيبو الماكلة، الماكلة اهم حاجة تانيك. déjà ماش ما déjà ال health تاعي طايح. هم لك نبداو بهدايا، نبداو بالحلال فيها. يا خويا هادو ما وين تلقاهم هادو؟ ما. ماتوا. صح l'équipe، شكون راح نديرو؟ عندنا رحله تكهفيه نجيبو فيها الموارد. اول حاجة نخدم صناديق، وعلاه باش نحط هذوما الدوزان اللي ما عندي لهنا. صح، هذوما كاع نحيهم لي. عطيني باك الشمع. واش تانيك الرمل هذا خليه، لا لا نحيه. الخشب هذا شوية عطية لي، ال fiber نخدم بيهم هذوما الشمع، on sait jamais. تانيك هذه عطيها لي. صح، واش كان عندنا تانيك؟ دوكا نجيبو شوية خشب l'équipe، وعلى الخشب نحتاجو باش نخدمو به شمع في ال cave. L'équipe تفكرت، اني نحل les lives في التيك توك والكيك. مرحبا بكم اللي حاب يجي ينورنا في les lives، نقصروا قصارين، نلعبوا، نديروا نبنوا الدار كيف كيف. مرحبا بكم l'équipe. هكايا باش نقدر ندخلو ونهبط من بعد بالخف. شحال عندي شمع؟ نقدر نخدم دوك نشوفو. 100 مليحة 100. الرحلة هذه l'équipe قلنا نجيبو فيها ال iron، واذا لقينا نحاس ثانيك مرحبا يا اخو. على كل حال الناس كاين بكثرة نحاس، حنا خصنا ال iron كثر. هاوليك شلون النحاس وين تلقاه يا اخو. حط لي هذه. يا يما هادو مثل عناكب يا اخو، بعد لي عليهم. وش عندنا هنا؟ Iron، copper. هات ما نقولوش لا لا يا اخو. يا خو بزاف iron، بزاف copper يا خو. شوف نلم 50 ما نفوش فوقها 50 نحبس يا خو. ما كاينش كاع iron يا خو، غمونا بال copper. والله ما زلت نجيب حتى اذا فوت 50، والله ما زلت نجيبها حبه باذن الرحمن. تبان لي نحبطوا لتحت اكثر. شحال راني ارتفاع؟ استنى تشوفوا، راني 96. L'équipe حنا نروحو تشعبي شوية، قسما نحطو شوية لتحت parce que ال iron هنا vrai جفاف يا خو، ما كاين والو. ايوه قلت لكم l'équipe نحطو شوية لتحت نلقاو ال iron اخيرا يا خويا. الحمد لله كاينه quantité كبيرة لهنا في هذا ال cave. شحال لي لايم دوكا؟ 7. معليش كمل. او cave كبير l'équipe، خلو قطة وتكسر لي ال pickaxe تاعي. او هذه منطقة تاع T-Rex. لا ماشي هذه، راه تشبه لها T-Rex، واقيلا نلقاوها غير في اللافا l'équipe. ومنطقة تاع لافا يا خو. المشكلة منطقة تاع لافا الحجر تاعها ما يتكسرش بالسيف، vrai صامت الحجر تاع اللافا يخو. معسكر تاع اسمه تاع العنكبوت يا خو، تاع رتيلة يا سما بعد لي منها. هرب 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 speedrun، اهرب يسموك هذو على بالك. وما رانيش حاب نحبط لهنا. شوف شوف هذاك هو ال creeper تاع اللعبة. يا يما سحار، والله ما شفتو يا خو. يا خو شنو هذا؟ هذا اول مرة نشوفها على بالك. طاح الماء ما يموتش يا خو. اخيرا هذا وش فيه؟ لاين سكراب. وهذا وش فيه؟ كاين والو. هنا ما كاين والو. كاين كهف هنا واحد اخر يتبع تابع عليه. يا الله مشي كاع وقتكم، والله ما وقتكم يا الدودانات هذوما. يخو سنقتل هذه l'équipe. فما جتني بزاف على بالك، دمي راهو في ال risque. هادي يا هادي تشوفوها سهلة l'équipe، بصح ولا غير les mobs في اللعبة هادي vrai صعاب. ال iron شحال راني ملايم؟ 25 26 27 28 28. نزيدو نلمو حتى 50 l'équipe، 50 نحبسو ال iron. الله يبارك كاينه quantité iron لهنا. كي نعطيكم معلومة l'équipe، اليوم حاضرين معايا في ال live باش تكونوا عالمين هكا، اذا طلعتوا لعبه في المستقبل تكونوا على بالكم. المهم جماعة اليوتيوب، هاد بقى نقولها في اليوتيوب، هذه في اللعبة هذه كاينه حاليا مبدئيا كاينه 5 مناطق. ناكد لك معلومتك خويا امينه، كاينه 5 مناطق في اللعبة. اول منطقة هي الخضراء. الخضراء واش فيها العزيز؟ الخضراء فيها ال copper وال iron برك، هذا ما كان، ما تلقى حتى مواد واحد اخر. بعد عندك المنطقة الثانية، المنطقة الثانية واش فيها؟ اللي هي منطقة الصحراء، يعني في الصعوبة هي اصعب من المنطقة الخضراء. واش فيها المواد؟ فيها الثيريوم، يسموه الثيريوم، هذا شوية نادر par rapport ال iron، تلقاه غير في الصحراء. صح عليك. والمنطقة الثالثة هي منطقة الثلج. تلقى فيها الكوبلات، الكوبلات تلقاه بكثره. يا خو يا خو، استنى استنى برك l'équipe، استنى وا. استنى، حط شمعة برك، حط لي شمعة لهنا نشوف السيد. دلي درع، دلي درع. ارواح تشوف لهنا، خلعني والله خلعني، هذيك طرطقت في رجلي. المهم المنطقة الثالثة هي منطقة الثلجية، وش فيها؟ فيها الكوبلات، الكوبلات هانيك نادر على ثيريوم l'équipe. والمنطقة الرابعة l'équipe اللي هي منطقة والله أعلم، منطقة اسمها البراكين اللي فيها التيتانيوم ولا تيتانيوم يسموه ولا حاجة هكايا. والمواد النادر كامل فيهم موجود في المنطقة السابعة اللي حيحطوها، السادسة اللي حيحطوها مازال ما حطوهاش. المنطقة الخامسة ما قلت لكمش عليها l'équipe، المنطقة هي البحر، هي المنطقة الخامسة تلقى فيها، تهبط لتحت في اعماق البحار تلقى كاع الموارد. الحمد لله l'équipe انا لمينا ال iron وال copper، لمينا ماشي بزاف بزاف بصح لمينا الحمد لله. وهنا l'équipe تكون نهاية تاع الفيديو، j'espère يكون عجبكم واش درنا كامل. ما تنسوناش في ال like، ال commentaire، ال abonner، واهم حاجة الجرس. وعلاه الجرس؟ راني نحط فيديو باذن الله على تاع كي نبني دار ولا اي تقدم نديرو في اللعبة، تكون من الاولين ومن الحاضرين. À part ça واش نقول لكم، تحية لكم ومرحبا بكم l'équipe، السلام عليكم.